عطا شاد ءِ بیرانی ءِ سہمی سال روچ۔ اے نبشتانک عطا شاد ءِ بیرانی ءِ سہمی سال روچ ءِ درگت ءَ بلوچستان اکیڈمی آپسر ءِ بند ءُ بوج ءَ داشتگیں دیوانے ءَ وانگ بوتگ کہ ماں آپسر کلب ءَ یک شنبے 13 فروری سن 2000 ءَ دارگ بوتگ۔ پیرل شے تگرے۔ پر مڑاہیں دیوان ءِ نشتگیں مڑاہداریں واجہ ءُ براہندگاں، السلام علیکم۔ ہزاروں سال نرگس اپنی بے نوری پر روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدۂ ور پیدا۔ مروچیگیں مراگش ہمے وڑیں چمے ءِ دیدہ ور انت۔ پلی ءِ بیرانی ءِ سہمی سال روچ ءِ درگت ءَ ادا بلوچستان اکیڈمی آپسر ءِ بند ءُ بوج ءَ ماں آپسر کلب ءَ دارگ بوتگ۔ آ پرے نمیرانیں کار ءَ مدام گیر آرگ بنت ءُ ہمے گلباگ ءِ دیدہ وریں پل بلوچی زبان ءِ شاعری ءِ درپشوکیں استال نمیرانیں عطا شاد انت کہ چہ مروچی ءَ 3 سال ساری مارا جسمانی وڑ ءُ پیم ءَ یلہ ئے دات ءُ شت۔ بلے فکری ءُ شعوری دروشم ءَ آ مئیگ ءُ شمئے نیام ءَ ساڑی انت۔ آ وتی فکر ءُ حوالہ ءَ ساڑی انت۔ آ وتی غزل ءُ لچہانی رنگ ءَ ساڑی انت۔ وتی شکساتگیں کسمانکانی کردارانی تہا ساڑی انت۔ پمشکا گوشنت کہ عطا شاد ءِ وڑیں شاعر، مفکر ءُ فلاسفر ہچ بر بیران نہ بنت، بلکیں نمیران بنت۔ شپ چون ءُ گوزنت، چون ءُ درا بیت سباہے، رہ دربر ءِ راہے دگر ءُ مئے دگہ راہے۔ آواز ءِ زمین جمب ءُ نڑہیت شاد پہ گل، جارے کہ جتا واجہ ءَ پہ واجہ ءَ ڈاہے۔ مڑہداریں دیوان، باید انت کہ مروچیگیں روچ ءَ چو آپسر ءِ وڑا بلوچستان ءِ ہر دمگ ءُ ہر ہند ءِ ہمک میتگ ءُ ہلک ءَ اے وڑیں ءُ چد ءُ شرتریں دیوان برجم دارگ ببوتیں۔ چشیں مراگش بلوچستان ءَ ابید ہما ملکاں ہم دارگ ببوتیں کہ اودا بلوچ راج زند گوازینگ ءَ انت، چوشکہ ایرانی بلوچستان ءُ افغانستان ءِ بلوچستان ءُ ترکمانستان، افریقہ، ناروے، سویڈن ءُ خلیجی ملکاں پہ عطا شاد ءَ مزن مزنیں مراگش دارگ ببوتیں، دانکہ دنیا بجکستیں کہ مروچی بلوچ راج ءِ لک گہیں سرے چراہاں جتا بوتگ ءُ آ پرائی ءِ جتائی ءِ گماں وتی دل ءِ لہڑ جتگیں درداں درشان کنگ ءَ یک بوگ ءَ انت۔ داں کدی کنت وفا ءُ درچکی ءِ باہوٹ نصیب، زند ءِ شہکور ءَ عطا درچکی ءِ باہوٹ نصیب۔ ہمے مراگش ءِ گال ءِ چکا منا گپے گیر کیت، آ چش انت کہ ما یا مئے ادبی اکیڈمی ءُ کلب 3 سال انت کہ پد ماں پد پہ عطا شاد ءِ سال روچ ءَ ماں کیچ ءَ دارگ ءَ انت، چوشکہ عطا شاد ءِ بیرانی ءِ اولی سال روچ نیاز ناصر آرٹس اکیڈمی نامیں گلے ءَ ماں ڈگری کالج تربت ءِ ہال ءَ برجم داشتگ ات۔ ہمے وڑا عطا شاد ءِ بیرانی ءِ دومی سال روچ بلوچستان اکیڈمی کیچ ءِ بند ءُ بوج ءَ ماں ٹاؤن کمیٹی ءِ ہال تربت ءَ دارگ بوتگ ات۔ مروچی نمیرانیں عطا شاد ءِ بیرانی ءِ سہمی سال روچ انت کہ بلوچستان اکیڈمی آپسر ءِ بند ءُ بوج ءَ ماں آپسر کلب آپسر ءَ برجم دارگ بوگ ءَ انت کہ باز جوانیں کارے۔ منی دل گوشیت کہ اے ادبی ادارہانی ہمینچک توسیپ ءُ ستا ءَ من بکناں کم انت۔ بلے دومی جست اے پیدا بوت کہ ما کیچ ءَ پرچا سید ظہور شاہ ہاشمی ءِ سال روچ ءَ گوادر ءُ کراچی ءِ ادبی گل دارنت ءُ عطا شاد ءِ بیرانی ءِ سال روچ ءَ پرچا نہ دارنت؟ ما کیچ ءَ پرچا ملا فاضل ءِ سال روچ ءَ نہ داریں؟ پمیشکا کہ آ مندے بوتگ ءُ مندے ادبی گل ءُ زانوگر پمیشکا سید ءُ عطا ءِ سال روچ ءَ نہ دارنت کہ آ گوادر ءُ کیچ ءَ پیدا بوتگ انت۔ ما جام درک، مست توکلی، محمد حسین عنقا، گل خان نصیر ءُ دگہ بامردانی سال روچاں پمیشکا کیچ ءَ نہ داریں کہ آ رودرتکی بلوچستان ءَ ودی بوتگ انت ءُ بیران بوتگ انت۔ ہمے وڑا آ دیم ءِ ادبی گل ءُ اکیڈمی سید، عطا، فاضل ءُ آ دگہ جوانیں سراناں وتی ہند ءِ شاعر نہ لیکنت، پمیشکا آ ہم پرے بامرد ءَ چشیں مراگش نہ دارنت۔ بزاں کہ من ترا نہ زاناں ءُ تو منا نہ زانئے، ما نہ یک۔ بلے عطا گوشیت کہ یکے من کہ ماں زرد ءِ انگراں بچکنداں زراں، یکے آ کہ ماں نود ءِ ساہگ ءَ وشان نہ بیت۔ اے بابت ءَ من پہلی لوٹاں ءُ گوشاں کہ اگاں ما وتارا راجے لیکیں، گڑا چشیں سرمچاری مارا جلوہ نہ دنت۔ باید انت کہ ما عطا شاد ءِ بیرانی ءِ سالروچ ءَ مراگش بداریں ءُ ہمے وڑا پہ سید ءَ ءُ ملا فاضل ءَ، پہ مست توکلی ءُ دگہ بامردانی سالروچ ءَ ہم بداریں۔ ہمے وڑا آ ہندانی اکیڈمی ءُ گل پہ درساں مراگش بدارنت۔ ما ہند چاری مہ کنیں، بلکیں کردار چاری بکنیں، یک توار بہ بیں، ادبی گل ءُ ادبی مردم گوں یکے دومیگ ءَ ہم کوپگ ءُ ہم گام بہ بیں، گڑا مئے ادب دیما روت ءُ مئے حقے چہ مئے سرا ادا بوت کنت۔ اگاں ناں ٹکر ٹکری ءَ ما چہ بندات ءَ ٹکر ٹکری ایں، پمشکا آ درد کہ مارا پر انت، آ پہ ہلو ہالو دارو ءُ درمان نہ بنت۔ اے امروز انت عطا، امروز ءِ چکاس، ادا سردار ءِ آساپ انت ہمک پاس۔ اے زند ءِ پڑ گوشے کہ جنگ جاہے، ادا ہرکس پہ وت، ہرکس پہ راہے۔ مڑاہداریں دیوان، عطا شاد ہما نمیرانیں نام انت کہ آئی ءِ بابت ءَ مزن مزنیں لیڈر، سردار، نواب ءُ خان ءُ شاعر ءُ ادیباں بگر داں یک کسانیں نودربرے ءَ در بیا، درست شر زاننت کہ عطا شاد کئے بوتگ۔ آ شر زاننت کہ عطا شاد یک میان استمانی شاعرے بوتگ، یک مفکرے ءُ فلاسفرے بوتگ۔ عطا شاد یک کرنے ءِ نام انت، یک دور ءُ باریگے ءِ نام انت۔ پمیشکا من اے بابت ءَ گوشاں کہ عطا شاد ءِ نام بلوچی راجدپتر ءَ ءُ شاعری ءِ تاریخ ءَ گوں انچیں سہر گوناپیں لبزاں نبشتگ بوتگ کہ آ دہر ءِ ہچ وڑیں ہار ءُ ہیروپ آیانی جلوہ ناکی ءِ دیما مج ءُ تامور کت نہ کنت۔ آ دگہ گپے کہ فقیر ءَ پیر گوشنت، شاعر ءَ ولی نہ گوشنت۔ پلیں دیوان، اے گپ حقیقت ءُ گواچن انت کہ دنیا ءَ ہر ہما چیز کہ ودی بوتگ ءُ بیران بیت، بلے عطا ءِ بے وہدیں بیرانی پہ مئے زبان ءُ ادب ءِ ہاترا بوتگ ءُ مارا پمیشکا گیشتر تورینیت کہ عطا ءَ پہ مئے ہاترا سک باز کتہ، بلے ما پر آئی ءَ ہچ چشیں کارے انگت نہ کتگ کہ آئی ءِ نام ءَ من ادا پہ درور دات بکناں۔ چوشکہ دگہ راجی ءُ آیانی ادبی گل پہ وتی شاعر ءُ ادیب ءَ کننت۔ اگاں مئے سرکار ءَ یا مئے راج ءَ وتارا چہ عطا شاد ءَ دور مداشتیں، آئی ءِ دلگوش دارگ ببوتیں، آئی ءِ علاج کنگ ببوتیں، گڑا بلکیں عطا شاد دگہ لہتیں سالاں منتگ ات ءُ پہ ما دگہ شاعری یے کت کتگ ات۔ پرچہ کہ عطا ءِ بیرانی ءِ وہدا آئی ءِ شاعری ءِ چمگ نہ اوشتگ بوتگ انت۔ بشیر بیدار گوشیت، شپ زمستانی چون گوزنت شالے، مجلساں برجاہ کئے بکنت گالے، گوں ہلارانی کدہ ءُ کیفاں کسہاں بیاریت کئے زباد مالے۔ اگاں ہمے گپ ءِ چکا بے ریائی چار ءُ بچار بہ بیت، گڑا بلوچ راج سک ملامت بیت کہ آیاں عطا شاد ءِ زند ءَ آئی ءِ ہچ وڑیں ہیال نہ داشتگ، بلکیں گڈی روچاں آیاں عطا شاد سگت نہ کت، یکیں عطا رکینت نہ کت۔ عطا ءِ بیرانی ءَ پد یک بلاہیں کوکار ءُ زارے چست بوت۔ پر آئی پرسی دیوان دارگ بوت، شاعراں شعر پر بست، چوشکہ پہ درور، بیا کہ آمین انت مچکدگ کیچ ءِ، سبز ءُ آباد انت ہر دمگ کیچ ءِ۔ تئی جتائی ءِ داتگیں داگ ءَ زرد ٹپیگ ءُ دل زدگ کیچ ءِ۔ سنگ آپ ءِ ہمک غزل پرسیگ، بے تو موتکیگ روچ گر ءِ ہر لبز، بے تب ہیال نفس رنگ، ہست بیت یات ءِ دروشم ءَ تئیگ ءَ، پہ اے دنیا ءَ شپ سہار اندیم، تو شمشتگ نہ بئے ہزاراں سال ءَ۔ پلیں دیوان، عطا شاد ءَ مئے اے وڑیں پربندانی ہچ پرواہ نیست، پرچا کہ آئی ءَ وتی زند ءُ حیاتی ءَ پہ ما شرتریں پربند پر بستگ۔ مئے پربند موسمی پربند انت ءُ آئی ءِ پربند کرن ءُ عہدگیریں پربند انت۔ نئے عطا شاد پہ مئے پربنداں واتر بیت ءُ کیت انت و ہمے ندارگاں چاریت کہ ما دیستگ انت، بلکیں شرتر و گہتر ہمیش انت کہ ما عطا شاد ءِ رندگیری ءَ بکنیں، آئی ءِ ہما سر و سوجاں بزوریں کہ عطا شاد ءَ پہ ما اشتگ انت و شتگ، دانکہ آئی ءِ ارواہ بہ سہڑیت۔ واجہاں، عطا شاد ہما شاعر بوتگ کہ کیف و کدہ و پلگدیں شاری ءَ بے مرگیں زندے لوٹتگ۔ عطا ءِ مہرنگ ءِ دروت و احوال سمین ءَ چو چندن و مسک ءَ و آئی ءِ جیگ ءَ درنزتگ انت۔ عطا ءَ ارس بچکند پرماتگ انت۔ عطا بہار ءِ امیت ءَ تبد و گوات ءَ ہم سر بوتگ۔ عطا شاد ءَ بلوچی شاعری ءَ را جوانیں ہیال، نوکیں طرز، نوکیں رہبند و نوکیں چہرگ دیگ ءَ ابید بلوچی زبان ءِ تہا نوکیں لبز و گال آورتہ کہ چراہاں رندی شاعری وتی شعراں براہدار کنت۔ مارا و شمارا عطا شاد ءِ اے زنگ جنگ نہ لوٹی کہ آئی ءِ شاعری ءَ ما پوہ بوت نہ کنیں، بزاں گران و مشکل انت، بلکیں نزوری باسکانی انت کہ تپنگ آس نہ بارت۔ بے گناہوں کہ پہ ثواب ءَ وار نہ بیت، لذتے انچیں کہ دلوں شیوار نہ بیت، یا غمے بچکندگ نہ انت، ہر دور ءِ دوا، ہر گنوک ءِ ساری ءَ سر ءِ سنگسار نہ بیت۔ مڑاہداریں دیوان، عطا شاد ءَ شاعری ءِ ہمک تک و پہنات چو بور سواری ءَ وتی زانت و زانگ ءِ بور بے لگام ءَ تاچینتگ کہ یک تہرے چہ دومی ءَ دیما تر و شرتر انت۔ عطا شاد ءَ کسمانک ءَ ڈرامہی آزاد لچہ پر بستہ کہ باز کم شاعر اے رپک و ہنراں سرپد بوت کنت۔ عطا شاد ءَ وتی لچہانی تہا واہگ و ارمان، راجی زند ءِ زوراکی و مردم ءِ بے وسی ءِ احوال، وتی چپ و چاگرد ءِ بدیں دودانی بےحیائی ءِ گلگ، وتی جند ءِ سکی و سوریانی بیان، وتی سرگوست و چمدیستانی کسہ شریں وڑے ءَ شون داتگ انت کہ وانوکاں منینت کن انت۔ من عطا شاد ءِ ہمینچو گلا و ستاہ کناں کہ توسیپ وتی سیمسراں سر بہ بیت، بلے چو لہتیں کلمکارانی وڑا وتی شاعراں نمبر دات نہ کناں۔ اگاں من عطا شاد ءَ بلوچی زبان ءِ نمبر یک شاعر بگوشاں، گڑا سید ظہور شاہ ہاشمی ءَ چنتمی نمبر بگوشاں؟ من ملا فاضل ءِ، جام درک ءَ، مست توکلی ءَ، محمد حسین عنقا ءَ و گل خان نصیر ءَ چنتمی نمبر بگوشاں؟ نے من یک شاعرے ءَ سر شاعر گوشاں و نے کسے ءَ اسٹیجی شاعر گوشاں و نے کسے ءَ کیسٹی شاعر گوشاں یا وت کئی دروری بدیاں۔ من گوشاں کہ بلوچ پسگاں کجام یکے پہ بلوچی زبان و ادب ءَ یک کسانیں کارے بکنت، آ منی ہیال ءَ قابل ستا انت۔ توری آ شاعرے بہ بیت یا ادب ءِ کجام یک پڑے بہ بیت، آ ادبی گلے ءِ دروشم ءَ بہ بیت یا چو بلوچستان اکیڈمی آپسر ءِ وڑیں گلے بہ بیت کہ آہاں پہ عطا شاد ءِ بیرانی ءِ سہمی سالروچ ءِ دارگ ءَ اے وڑیں پرمڑاہیں دیوانے برجم داشتگ۔ پلیں دیوان، من گوں بشیر بیدار ءِ اے چاریں بنداں وتی گشتانک ءَ آسر کناں۔ واجہ بیدار پہ عطا ءَ گوشیت کہ زند ءَ پیری ءَ تو ابد مان ئے، تاں جہاں ہست انت تو نمیران ئے، دپتراں راج ءِ دائما جزماں، شعر و لبزانک ءِ عزت و شان ئے۔ زانگ ءِ مہلب غمانی بیگاہ سوچان کن۔ زانگ ءِ مہلب غمانی بیگاہ سوچان کن۔